مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گپ ءُ تران کنگا اتیں گوادر ءِ، ڈسٹرکٹ گوادر ءِ حوالہ ساجد نور مارا اپڈیٹ کنگا، چونکہ بلوچستان ءِ گیشتریں دمگاں طوفانی ہور بوتا، مزنیں کساسے ءَ ما گندیں کہ تاوان بوتا، لوگ کپتگاں، مہلوک ءِ لوگ آپاں، تو اے حوالہ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتا ءُ مہلوک کہ استیں پریشانی ءُ جنجالانی آماچیں۔ تو ما گندیں کہ اے درگت ءَ لائن یک انچیں صورتحالے کہ مہلوک کہ استیں آ پریشان ءُ تکانسریں، تو ہور ءِ پشتا ہور بوگا ایں، چونکہ ما مروچیگیں یا دوشیگیں ہور ءِ گپا ایں، تو اے حوالہ ءَ کہ استیں ہچ وڑیں اقدامات یا گامگیج زورگ نہ بوتا۔ تو پسنی ءَ ما گندیں کہ دو سے روچ ءَ پیسر یک طوفانی ہورے بوتا، تو اے حوالہ ءَ کہ استیں مہلوک ءَ ہچ وڑیں ریلیف نہ رستا، تو مہلوک ءِ لوگ آپاں، نیزگار یا بزگیں مردم کہ استاں تکانسر ءُ پریشان آں۔ تو اے حوالہ ءَ دمگ ءِ زالبول ءُ مردیں آدم کہ آہاں وش نیوز ءَ گوں گپ ءُ تران کتاں، وش نیوز ءَ گوں چے گوشتاں، آہانی گپ ءُ حالاں دلگوش کنیں، پدا وتی مراگش ءَ ما دیما بریں۔ لوگ آپا پریں، مئے چارگ ءَ کس نیتیں، ادا آپ ءِ چارگ ءَ بھی کس نیتیں، غریبانی دلگوش ءُ خیال ءَ بھی ادا کس نہ کنتیں۔ اے بزگ ءُ مسکین ءَ اشاں کس نیستیں، غریبیں مردم ءَ اشاں لوگ موگ سجہ آپا پر، نہ اشاں راشنے، نہ اشاں ورگے، نہ اشاں کارے، ہچ نیست۔ اشانی پسنی 3 نمبر وارڈیں۔ کس اشانی چارگ ءَ بھی نہ، دنیا ءِ نام لکھاں، اے کناں، آ کناں، بلے اینگو کس نیتیں، کس اشانی خیال ءَ دلگوش ءَ بھی نہ انتیں۔ اے غریباں، اے چے بکناں، بزگ ءُ مسکیناں۔ نہ راشنے، نہ ورگے، انچکیں چکاں اشانی بزگاں ایراں۔ من گپاں، منی لوگ آپ ماپا پریں۔ ہاں، منی دیوال بھی اشیں ہلاسیں، منی لوگ بھی ہلاسیں، منی راشن ماشن درست چول مول آپا پراں۔ لوگ سجو ہلاسیں، ٹانکی کار درست برانڈا درست کپتگاں۔ تنیگا مئے نیمگا کس نیتکا، آ نیمگا کشگایاں۔ ادا چارتا لیبیز والا انو اتکاں شتاں، پوٹو کشتا شتگاں پدا ہچ۔ ما ادا ہور ءُ جمر ءَ مارا چو وار ذلیل کتا، یکے مئے مدد ءَ، یکے مئے چیا چنے۔ اور تو بیا مئے لوگ جاگہ چو کپتگا، ما نظر شپا ما نوں کجا بپسیں۔ واب جا گونڈکے ننکا ایشی یکے ایشی داچا۔ ایشی۔ ایشی۔ ننکے۔ و گونڈینا، اے لوگ مئے جاگہ کڈ آپا پر۔ اے واجہ مئے لوگ آپا پریں۔ اے زی دو روچے اے سجو آپا پر بیتا۔ اے ٹریکٹر و چوشن والا کشتا، ہما پیمپ والا پدا اتکا پر بیتا۔ کسے مئے چارگا نیائیگا ایں۔ اے مئے لوگ ایں، اے جاگہ ایں، مچی سے روچا ہور گورگا، اے مئے لوگ بھی کپتگاں، باز مارا نقصان بھی بوتا۔ اے سے روچے مئے لوگ آپا پر اے، نہ مارا سہارا ہی استے۔ اچی کہ راشن کارے بوتا، مارا نہ چولے استے۔ مارا ہورے نہ کشی، مارا گوژنے کشی۔ یکے مئے نہ امداد کن، یکے نہ مئے مدد کن۔ آپا کشا پدا آپ مئے پلے توکا اے۔ ما انچو بزگ و بیواریں، یکے نیتی کہ مئے مدد بکن، امداد بکن تے۔ کایاں چاراں رواں۔ 3 نمبر وارڈ مچھی مارکیٹ اے۔ فیض محمد ءِ لوگ اے، استا محمود ءِ لوگ اے، استا احمد ءِ لوگ اے، نہ کارے استے، نہ روزگارے استے۔ سجے اے روچا ہور گوری کہ گوری، لوگ ءِ کمپن ءِ آپا تو بھی گندگا ئے۔ اے لوگ مئے کپتا، باز نقصان بھی مارا بوتا۔ راشن آپانی دپایاں، ما ذلیل ایریں، چک بزگاں ایراں، نہ وپسگا مارا جاگہ ئے استے، نہ نندگا مارا جاگہ ئے استے۔ درسیں عوام مارا بھی گندگا ایں۔ مئے چکانی پت مزدوراں اور مارا گنجائش نیستی، مئے لوگ کپگایاں، مارا مدد بھی دیئے۔ نا، مئے لوگ کپگایاں، مئے گونڈی گونڈی چکاں، مارا سہارا نیستی، مئے پت وت مزدوراں، مزنیں مردمے شما ہرچی ہے بیائے مئے مدد بھی دیئے اور مئے لوگانی دیم ہاپیں، نقصانی ہمیشی لوگ موگ تلا، لوگ موگ کپگایاں، منی پتے لوگ بھی کپگائیں اور منی لوگ بھی کپگائیں۔ یعنی کہ مسئلہ ہمیشی کہ ما سے بالکل عذاب ہوں ایرو۔ بالکل ما انچو عذاب ہوں کہ ہچ گپ بھی نہ بیت۔ ایشی کے باوجود بچار آپ، ہاں، لوگ منی سے کپتا منی۔ ایشا کے کہ، یعنی کہ شر کا کس۔ ہے بے کہ گورنمنٹ جن، گورنمنٹ بو من۔ زرینہ من لوگ آئی کپتا مانا بڑا ما آپ توکا منی گونڈے گونڈے چکا من نشتگو چار وادا۔ تو گو شما مئے مدد تا بکنے اور خدا شما بکنے، شما اگہ باور نکا بیا مئے لوگ و جاگہ بچارے، مئے ایرا، رزان، بسترا، درست آپ توکا، ما چو بزگن و ایرا۔ تو بیا مئے مدد تا بکن اور خدا بکن، رندا شما بکن، مئے جاگہ اشن درست کپتگا، مئے نپاد آپانی توکا، ما سوبی نہ بے ناری و بے شاما گردگا، چو بے تو چشین اور سہارا۔ منی نام عبدالحمید سوالی ایں، اے منی لوگ ایں، دوشی منی گونڈو وپتگاں، دو سال کپتگ، گونڈو منی زخمی بوتگاں، برتگاں تئی اومان داخلہ، من ہمودا انگت تک۔ ما غریب حالتیں مردم ایں، شما سرکار ایں، شما بیارتاں بعد مئے گپا دیما ببرتاں کہ مئے کار بباں۔ مارا غریبی گنجائش، شما ہمیشہ سرکار ایں۔ مئے چم اول خدا سرکار سک، شما بیارتن سک۔ ہرچ غریب لوگ ہمے بعد سرکار تاوان بکن۔ ما ہمانی تاوان لوٹے، شما بیار سائیں تاوان لوٹے۔ بس ہمے مہربانی کہ منی جاگہ کپتن گونڈو بھی زخمی۔ اے ہور ءِ وجہ ءَ منی لوگ سجے آپ ءَ پر ءَ، سوبیگی نی ما سمجھو پریشان ءَ، لوگ ءِ مردم نہ کانورے کرتو کا، نہ چیزے کرتو کا، سمجھتے نا؟ اے لوگ آپ ءَ نی مگر منی آپ سمجھے، اے آپ کسی من در نہ تے، جب تک شت انتظامیہ نہ تے مئے واسطہ، مئے آپ در نہ۔ نہ، تئی علاوہ دگہ میتگ ءَ باز لوگ اچ است کہ آپ جی ہو، منی ہمسایگاں شہداد زیان لوگاں، اے کئی مئے گنجان زی، ماسی گنجان زیان لوگاں، اے درائیں سمجھو آپا پراں، مئے میتگ پشتا کئی زیان لوگاں، سریا زی نے مصروم ہے، آئی مقصد چوک وغیرہ نیست، موالیاں، لیکن غریب مردم ہے، آئی لوگ بھی آپا پورا پشتی نیم سجے پر رہے آپا۔ سجے میتگ مانچو پریشان ہے، ہمیں وجہ چے چکا مچا، یہ چکر چکر آپ ہے۔ چوکہ دا چو گوست نہ کنہ آپ ءِ توکا۔ نی آپ پریشانی ہے، کنورے چیزے باز سہولت بہ گئے، مارا پریشانی بہ گئے۔ گونڈے چکاں نہ لوگ ءِ توکا وپسگ بی، نہ نندگ بی، اور اچے لوگ استا انگو ما شتگے چارتا، اور اچے مردم استا جو آ بیماراں، پالج ءِ مریضاں، کسانے گونڈو استا، ہچ مطلب رہائش ہچ وڈ نیست۔ تو ما ایم پی اے گوادر اور ڈی سی ءَ گو مطالبہ کنے، ہرچ وڑے تاوانے ہستے تو مئے گونا تاوان بکنتے، جنریٹر حوالے بھی یا ٹینکر حوالے بھی یا پسنی توکا اچے مردم ہستا کہ آئینی کرا ٹینکر ہستا، آ وتی ٹینکر مارا فراہم بکنا تاکہ مئے لوگانی آپاں بکشیں۔ اے روچاں پسنی ءَ یک استیں طوفانی صورتحال بوتا۔ ایشی ءِ بابت ءَ ما استیں زی انتظامیہ گوما گوادر ءَ مشورہ کتا اور خصوصی حاجی ملک شاہ صاحب ءَ بھی مارا استیں آن بورڈ کتا کہ شما فوراً بروئے پسنی ءَ سر بے۔ اور حاجی ملک شاہ صاحب ءَ کہ گوستگیں ٹرن اوور کہ گوادر ءَ سیلاب بوتا، ایشی واسطہ وتی ذاتی فنڈ ءَ چہ جو جنریٹر چار دانہ جو رادتا 4 انچ مزنیں چپ کراچی ءَ چہ آ مئے کرا موجود بوتگاں۔ آ ما آورتگاں پسنی ءَ انوں موجود آں۔ ما پسنی ءِ جو کونسلر حضرات ہستاں، آیانی گوما ما روگا ایں انوں ہما کہ وارڈ گنتر جو متاثریں وارڈ آں ہمودا اشاں انسٹال کنیں اور مئے کرا 3500 فٹ پیپ موجود ایں جو ما آپا را پش کنیں ہما جاگہ کہ آئی ہستیں دیما چن کت کنتیں۔ اور ایشی ءَ چہ علاوہ حاجی صاحب بوزر بھی انوں گوادر ءَ چہ ارینج کتا، روانہ کتگاں وتی ذاتی فنڈا چہ، تقریباً دو سے سے بنتیں۔ آ کایاں، آ بھی ما ہمے کونسلرانی توسل ءَ ہما علاقہ کہ مارا آن بورڈ کننت، ہمودا ما آیانا جنیں اور ما موجود ایں۔ دا چار روچ لگی، سے لگی، پنچ روچ حاجی ملک شاہ صاحب ءِ سربراہی ءَ ما تاکہ دا آپا اور معاملاتاں کنٹرول نہ کنیں، انشاءاللہ ما ادا نہ رویں چو۔ تاکہ انتظامیہ مارا استیں گوشی کہ کار بوتگاں، علاقہ عوام خوش بی، نوں ما اداں چہ انشاءاللہ رہیں۔ حاجی صاحب ءِ سربراہی ءَ ہر معاملاتے بی انشاءاللہ ما ادا موجود ایں۔ سلامت بات ایں۔ مڑدار چاروکاں، چونکہ پسنی ءَ ہورا چہ اثرمندیں مردم کہ استیں، وتی ہیال ءُ لیکہاں درشان کنگا اتاں، آنی گوشگ ہمیش انت کہ ہور بوتا سرجما پیشگی اقدامات کنگ نہ بوتا یا ہور ءِ حوالہ ءَ ما گندیں کہ مشینری انتظامیہ نیمگا چشیں اقدامات نہ بوتا، چرشی سببا ما گندیں کہ آ پریشان ءُ تکانسری بوگا انت۔ تو مھلوک جنجالانی آماچ انت۔ تو ہمے حوالہ ءَ ما گندیں کہ اقدامات کنگ نہ کنگ ءِ سبب ءَ مھلوک ءِ لوگ آپاں، مھلوک ءِ یداراں تاوان رستا۔ تو ہمے وڑا یک عجیبیں صورتحالے پسنی ءَ پیدا بوتا۔ تو آ روچ ءِ ہور ءَ پد دوشی ما گندیں کہ بازیں کلاکاں یکشلیں ہور بوتا، تو چریشی سبب ءَ یک مزنیں تاوانے اتکا۔ تو پمیشکا مروچی ما گندیں کہ مھلوک اودا زہرشانی کنگا لاچار ایں ءُ مھلوک ءِ گوشگ ہمیش ایں کہ انتظامیہ، اسسٹنٹ کمشنر پسنی یا ڈپٹی کمشنر گوادر کہ استیں اقدامات کنگا نہ ایں۔ مروچی ڈپٹی کمشنر سر بوتا، بلے مھلوک ءِ ما گندیں کہ ریلیف ءِ حوالہ ءَ یا مھلوک ءِ کمک ءِ کارانی حوالہ ءَ آئی ءَ ہچ وڑیں گامگیج نہ زرتا۔ تو ما گندیں اے صورتحال ءِ گرودار کنگ ءِ حوالہ ءَ پی ڈی ایم اے بازیں دعویٰ کنگا انت، تو انچو کہ آ یک مزنیں ادارہ ئے، بلے گوادر ءَ انگت ءَ یا خاص طور پر درستاں گیش اثرمندیں دمگ کہ استیں، آ پسنی ءَ سر نہ بوتا، مھلوک کہ استیں وتی کمک ءَ وت لوگانی آپا کشگا انت۔ تو ایشی ءِ مستریں جیڑہ ہمیش انت کہ مھلوک آپا کشی، پدا دومی روچ ءَ مزنیں کساسے ءَ ہور بی ءُ مھلوک ءِ لوگ کہ استیں پدا بکاں۔ تو ہمے وڑا کوسٹل ہائی وے کہ استیں، آ بازیں جاہ ما گندیں کہ منقطع ایں، پرشت ءُ پروش ایں۔ ہمے وڑا این ایچ اے یا دگہ ادارہ کہ استاں، عام روڈ ءِ بحالی ءِ حوالہ ءَ ہچ وڑیں اقدامات کنگا نہ آں۔ مڑدار چاروکاں، یک وھد بوتگ گونڈیں بریکے، پدا شمئے نیمگ ءَ کائیں گیشیں گپ ءُ تران کنیں۔